السلام علیکم، میں محمد قسمت، تساں یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل نال کرن تے نواں ولاگ سٹارٹ۔ ساݙے ریکویسٹ ہے، ساݙے چینل کوں جلدی جلدی مار کے سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر کے اڄ کرن مزیدار ویڈیو شروع۔ ویور، اس ٹائم دکان تے آئے کھڑے تے آئٹم ویٹم گھندے تے دکان تے انشاءاللہ تہاکوں ولاگ شیئر کر ݙتے نے۔ اے ݙیکھو، اے ݙیکھو ویور، دکان دے آئٹم شٹم مکے پن، میں کہ آئٹم ہی کیتی ہاں ولاگ شیئر کی۔ میں کہ ویوراں نال ولاگ شیئر کیتی ہاں تے آئٹم میٹم مکے پن تے دکان تے اوہی کیتی ہاں تے ݙٹھا ہی نے۔ اے دکان نے یکی بالکل او شاہ صاحب کھڑے تھیا اتوں سودے مودے ٹنگدا۔ تے بس آئٹم میٹم گھندے سے، ولا آئٹم میٹم گھن کے ولا تہاں ولاگ شیئر کریندے سے۔ اے ݙیکھو نویں نویں آئٹم آئے پن، اس واسطے فجر فجر چکر لا کے چنڳے چنڳے آئٹم ہن۔ تے میں آکھے مطلب چنڳی شے چلدی ہے نا دکان تے نویں چیز، اس واسطے ویور میں سودے مودے لہا کے نا چا کے نا ولا ملدے سے انشاءاللہ۔ ساݙے ولاگ نال بڑے جڑے رہو۔ سوچیندے پئے تو ہک وار ولاگ چڑھیندے، ہک وار نہیں چڑھیندے، او مصروفیات ہے، اس واسطے ولاگ کل اپلوڈ رات کیتے، کل اتھوں رات اپلوڈ کرانا کیتے۔ انشاءاللہ کوشش کریندے تے اچھا اچھا ولاگ گھن کے آؤں تے مطلب ویوراں شیئر کروں، ویور بور نہ تھیون، ولاگ ݙیکھݨ نال تے ساکوں بݨاوݨ نال ہی مزہ آوے۔ انشاءاللہ ساݙے ولاگ نال بڑے جڑے رہیا کرو، چنڳے چنڳے اچھے اچھے ولاگ گھن کے آؤں۔ فوٹو تھوڑی جی آئٹم میٹم نویں لتھے پئن تے او چاتے وی تے بل پھرکے نہ ہوندے تے دکاندار کوں بل پھرکا کتنے پتہ نہیں پڑدن۔ انشاءاللہ جی ہوسی ماحول تہاں شیئر کریسوں۔ تھوڑے موں آئٹم ہن نویں ہوئے چاتے وی دکان دے۔ میں کہ نویں دکان دے آئٹم مطلب زیادہ چلدے ہیں انشاءاللہ۔ پھر بڑے جڑے رہو۔ ویور، آئے ٻیٹھے تے ایندی دکان تے، آئٹم میٹم چاتے تے ایندی دکان تے، تہاکوں ݙکھایا نے ولاگ تھی ویندے لمبا، ہک شے ݙکھا ݙکھا کے سارے ویور تھی ویندن بور۔ اس واسطے اساں سودے چاتے ہیں، سودے مودے چا کے اݙوں سامݨے لڳے کھڑن جھولے، ایویں نا؟ جھولے لڳے کھڑن دیہات وچ تاں توں تھوڑے ٻہوں ݙیہدے ہو، شہری شہری پارکاں دے وچ زیادہ ݙیہدے ہو توں، مطلب ہے۔ اوں توں تہاکوں دیگر دا مطلب ماحول ݙکھاواں، کیویں ہے، کیویں نہیں، دیگر کوں میں اتھاں آندا کھڑاں۔ مطلب ڳالھ دا اے ہے۔ باقی ولاگ اساں دے ساݙے ویور بالکل بور تھیون نہ۔ ساݙے چاہوݨ والے، ساݙے ݙیکھݨ والے، انشاءاللہ تہاکوں اݙوں دا ماحول ݙکھینا۔ پتہ نہیں ہݨ چلدا کھڑے، کون چلدا کھڑا۔ ویور انشاءاللہ ونڄ ملدے تے اتھائیں۔ اے ویور اے گھدے تے تھوڑے ٻہوں آئٹم کھٹے پئن، اے گھدے سے، ہݨ ݙیکھو سین چیک کرو دکان۔ ویور ہک شے ݙکھا ݙکھا کے میں کہ سودے مودے چا کے نا ونڄ ملدے تے جھولیاں آلی جا اتھوں دا کرا جا ماحول ݙکھینا۔ انشاءاللہ اڳوں ہوسی ماحول تاں تہاݙے شیئر کراں۔ ویڈیو بڑے جڑے رہو، بڑی خاص تھیوݨ والی ویڈیو۔ اے ویور اس ٹائم ݙٹھے نے جھولیاں دی جا پہنچے کھڑے سے، ݙٹھے نے جھولے چلے کائنی، مطلب دیگر کوں دے رش اتھاں، دیگر کوں لڳدا نہیں ٹائم، اتھاں اے دنگاں آلی جا، مطلب اے سمجھ سڳدے وے اتھاں اے، مطلب اے ایویں بھرکدے ٻہوں اچا اچا۔ دیگر کوں تے اتھاں میں آساں نہ آ ہی سڳداں کوشش۔ ویور دیگر کوں میں کوشش ٻہوں ساری کریساں آوݨ دی، تہاکوں ݙکھیساں ماحول، نہ آ سڳساں تاں کوشش ٻہوں کریساں آوݨ دی۔ اتنی کوشش کریساں، اتنی زیادہ ٻہوں کوشش کریساں۔ انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ بور نہ کیتا ہوسی، ماحول ہوسی تہاکوں شیئر کریسوں، ݙٹھے نے چلدے کائنی تہاکوں مزہ نہ آندا۔